فاصبري على طاعة الله حتى تموتي اسكمت موشي درس الله سبحانه وتعالى طاع علي الله سبحانه وتعالى بمتازز لي من أدرقي صبر أدرقي النبي صلى الله عليه وسلم بلوال في حديث أبي هريرة قال صلى الله عليه وسلم الدنيا سجن المؤمن وجنة الكافر النبي صلى الله عليه وسلم من قالوا الدنيا يا مؤمنوج أسر بيتنات يا كافروج جنة نجال النبي صلى الله عليه وسلم سلازي يهن عمروش لي أدرقش الله سبحانه وتعالى طاع علي مبرتات متاقل يقباشان مالتنا ولتنيا اجعل الجنة نصب عينيك دائما كل قزي عينوتش مال عينوتش في اللفت أدرقاتك جنة واعملي كل ما يقربك إليها كل قزي ودزي جنة امياك أربشن امياس تقاشن ملكام سرا بمولو من أدرقي فازمي واجتهدي في الأعمال الصالحة ملكام سران بمسرات لي اجتهاد أدرقي رات أدرقي حتى وإن كرهت النفس ذلك فاحملي نفسك على الطاعة فإنما هي أيام قلائل نفسش باتفلقهم نفسيش بتلاتشهم من الزين يعني طاعوج اللهن ماملك النفسيش انبي بلم بيتألم أنتي صبر أدرقي تاقي نفسشن طاع علي عند الزوتر أدرقات تنش قجي سلهون زي دنيا علي متنوري ومالتنا طاع علي الله سبحانه وتعالى بمملك لي الله سبحانه وتعالى بمجزات لي طلب العلم لي اجتهاد بمدرك لمن عبادة سلهنا مالتنا بمت أنكر متفهون سوتشن بمراك ألبالي يهون نقراتوچن ألبالي يهون بوتوچن بمراك انديوم وريوچن بمراك عبادة لي طاعة لي صبر أدرقنا الله سبحانه وتعالى بملكام هنيتا تقنانيو بملكام هنيتا ودما يقرو قبر ودما يقرو بيت لما هيد راسن أزدقاجي مالتنا ጊዜው አጭር ነው እኛ ረጅም ጊዜ የምንኖር ይመስለናል ነገር ግን كلما يعني عشتي كعمرش የተወሰነ እየተቀነሰ ነው መሄደው ማለት ነው ስለዚህ ይህን አድርጊ صبر አድርጊ طاع علي طاعة ከባድ ነው يعني ሰዎች የሰው ልጅ ነፍስ ምን አይለው አከብደው ሚጫጫነዋል ማለት ነው ለዛ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉት حفت الجنة بالمكاره جنة የሰው ልጅ ነፍስ በመትጠላው ነገር የተከበበ ነው በመትጠላው በሚከብዳት ነገር በዛች ተከበበች وحفت النار بالشهوات እሳት ግን የተከበበችው በምንድነው በሻህዋ ነው በስሜት ነው በተለያዩ ስሜቶች በተለያዩ አላህን በመናምጽባቸው ስሜቶች ጀሃነም የተከበበች ነች ማለት ነው ጀነት የተከበበችው ደግሞ በምንድነች እኛን ለነፍሳችን በሚከብዱ ነገራቶች አላህ Subhanahu Wa Ta'ala ጀነትን መጠየቅን አብዚ እንዲሁም አላህ Subhanahu Wa Ta'ala ከእሳት ነፃ እንዲያደርግሽም አላህ Subhanahu Wa Ta'ala ጠይቂ ولكن ذلك منك يعني هي لكانت مهون አለበት ሁሉ ጊዜ መታዘወትሪ ጉዳይ መሆን አለበት لأن ذلك هو فوز سلوهنا مالتنا وقد قال سبحانه وتعالى فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز هنا فوز مالتنا هنا فلا موتات الدنينة مالت هنا فمن زحزح عن النار كاسات من على يتراك كاسات يراك وأدخل الجنة أسا جنة يقباسو فقد فاز برقت من هنوال الدنيا هنوال عملتوال አልፏል ማለት ነው ስለዚህ ሁሉ ጊዜ አላህ Subhanahu Wa Ta'ala ጀነትን ልጠይቅ ይገባል አላህ Subhanahu Wa Ta'ala ከእሳት ነፃ እንዲያደርግሽም አላህ Subhanahu Wa Ta'ala ልጠይቅ ይገባል ማለት ነው ሌላው ኩኒ على حذر من النار ከእሳት يعني ጥንቃቄ ልታደርግ ይገባሻል የእሳትን ስራ ከመስራት ወደ እሳት የሚያስገቡ ስራዎችን ከመስራት ጥንቃቄ ልታደርግ ይገባሻል በምን ከተባለ بمحاسبه نفسك نفسሽን محاسبه በማድረግ በመተሳሰብ በትናንሹም በትላልቁም ጉዳይ ላይ ነፍስያሽን በመተሳሰብ
በሁሉም ጉዳዮች ላይ ራስሽን በመመርመር ከእሳት ልትጠብቂ ይገባሻል ማለት ነው። لأن كثيرا من النساء لا تفكر في العواقب በብዛት ሴቶች ዓቂባውን የመጨረሻውን ነገር አይመለከቱምና وانما يفكرون في الحاضر አሁን ስላለ ጉዳይ ነው يعني ትኩረት የሚያደርጉት ማለት ነው። ምንን የተመለከተ ዚና الدنيا የዱንያን ጌጣጌጥ የዱንያን መጣቀሚያን የበለጠ ትኩረት ስለሚያደርጉበት ማለት ነው። የበለጠ ትኩረት የሚያደርጉት ስለምንድነው? ስለ ዓቂባ ስለ መጨረሻው ህይወት ሳይሆን የሚያስቡት ዱንያ ላይ ስላለችው ጌጣጌጥ ነው የሚያስቡት። ስለዚህ ሐዘር ልታደርጊ ልትጠነቀቂ ይገባሻል ማለት ነው። መልካምን መስራት መልካምን ማብዛት አለብሽ ማለት ነው። بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده رب لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد انقدي ትላንትና የተወሰነ ስለ طلب العلم አይተናል። ሴት ልጅና طلب العلم እሚል ነገር አይተናል። ዛሬም يعني طلب العلم አንድ ሴት አድርጋ ወይም ማንኛውም ሰው طلب العلم አድርጎ ከዛ የሚያገኘው ثمራ ከዛ የሚያገኘው ፍሬ ወይም ደግሞ يعني አላህ ዘንድ ስለሚያገኘው ጀና ስለዛ ነገር እናወራለን። ጀና والمرأة ስለ ሴት ልጅና ጀና እሚል ነገር እናያለን ማለት ነው። أيتها المرأة شمري إلى الجنة في كل وقت وافعلي ما يلي كل ጊዜ ራስሽን ለጀና አዘጋጂ ቆራጥ ሆነሽ ታጥቀሽ ተነሺ አላህ Subhanahu Wa Ta'ala ያለውን ጀና ለመውረስ ማለት ነው። وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين يا لون جنة لماغنيت ጥረት አድርጊ ሁሌ ወገብሽን አስረሽ ታጥቀሽ ተነሺ ማለት ነው። ምን በማድረግ አንደኛ اعلمي أنك تعيشين في هذه الدنيا في السجن حتى إذا خرجت إلى الآخرة وأدخلك الله الجنة بفضله ورحمته وجدت الراحة التامة يعني ما وقع لبش أنتي دنيا وست اندمتنوري يها دنيا دمو أسرنيا انداد الرقش يه دنيا يا الله سبحانه وتعالى مؤمن وجند እንደ እስር ነው የሚቆጥሩት ማለት ነው ይሄን ዱንያ። ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ከዚህ ዱንያ አውጥቶ يعني ከዚህ ዱንያ ወስዶሽ ወደ ራሱ يعني ጀና በረህመቱ በፈضሉ እስኪያገባሽና يعني راحة ረፍት እስክታገኝ ድረስ يعني اجتهاد አድርጊ ጥረት አድርጊ فاصبري على طاعة الله حتى تموتي እስከምት ሞቺ ድረስ አላህ Subhanahu Wa Ta'ala ጣዓ ላይ አላህ Subhanahu Wa Ta'ala በመታዘዝ ላይ ምን አድርጊ صبر አድርጊ النبي صلى الله عليه وسلم ብለዋል في حديث أبي هريرة قال صلى الله عليه وسلم الدنيا سجن المؤمن وجنة الكافر النبي صلى الله عليه وسلم من قالوا الدنيا يا مؤمنوች እስር ቤት ናት የካፊሮች ጀነት ነች አሉ النبي صلى الله عليه وسلم ስለዚህ ይህን አይምሮሽ ላይ አድርገሽ አላህ Subhanahu Wa Ta'ala ጣዓ ላይ መበርታት መታገል ይገባሻል ማለት ነው። ሁለተኛ اجعل الجنة نصب عينيك دائما ሁሉ ጊዜ አይኖችሽ መሃል አይኖችሽ ፊት ለፊት አድርጋትችን ጀና واعملي كل ما يقربك إليها ሁሉ ጊዜ ወደዚህ ጀና የሚያቀርብሽን የሚያስጠጋሽን መልካም ስራ በሙሉ ምን አድርጊ ፈጽሚ
واجتهدي في الأعمال الصالحة ملكام سران بمسرات لي اجتهاد أدرقي رت أدرقي حتى وإن كرهت النفس ذلك فاحملي نفسك على الطاعة فإنما هي أيام قلائل نفسش باتفلقهم نفسيش بتلاتشو من الزين يعني طاعوج اللهن ماملك النفسياش انبي بلم بيتألم انتي صبر أدرقي تاقي نفسشن طاع علي اند الزوتر أدرقات تنش جزي سلهون ازي دنيا علي متنوريو مالتنو تنش جزينو زيش دنيا علي متنوريو كذبوها لا ثم تنتقلين إلى القبر ودا قبر مهيراش አይቀርም ወደ ቀብር መሄዳችን አይቀርም ስለዚህ እስከዛ ጊዜ ድረስ ራስን ምን አድርጊ ሰብር አድርጊ ጣዓ ላይ አላህን Subhanahu Wa Ta'ala በማምለክ ላይ አላህን Subhanahu Wa Ta'ala በመገዛት ላይ طلب العلم ላይ اجتهاد በማድረግ ለምን ዒባዳ ስለሆነ ማለት ነው በመጠንከር መጥፎ የሆኑ ሰዎችን በመራቅ አልባሌ የሆኑ ነገራቶችን አልባሌ የሆኑ ቦታዎችን በመራቅ እንዲሁም ወሬዎችን በመራቅ عبادة لي طاعة لي صبر أدرقنا الله سبحانه وتعالى بملكام هنيتا تقنانيو بملكام هنيتا ودم ما يكارو كبر ودم ما يكارو بيت لما هيد راشن أزدقاجي مالتنا قزي واجرنو يرجم قزي من نوري مثلا نقرقن كلما يعني عشتي كأمرش يتوسنا يتكأنسنا مهدو مالتنا سلازي يهن أدرقي صبر أدرقي طاعة علي طاعة كبرنو يعني يعني سولج نفس من أيلهم أكبدوا ميتاج عنوال ماسم لذا النبي صلى الله عليه وسلم من حفت الجنة بالمكاره جنة يسولج نفس بمتتألو نقر يتكببنو بمتتألو بمكبدات نقر بزداج تكببشني وحفت النار بالشهوات እሳት ግን የተከበበችው በምንድነው በሻህዋኑ በስሜት ነው በተለያዩ ስሜቶች በተለያዩ አላህን በመናምጽባቸው ስሜቶች ጀሃነም የተከበበች ነች ማለት ነው ጀነት የተከበበችው ደግሞ በምንድነች እኛ ለነፍሳችን በሚከብዱን ነገራቶች መስገድ ሊሆን ይችላል መቅራት ሊሆን ይችላል طلب العلم ላይ ቁጭ ብሎ يعني መታገል ሊሆን ይችላል እነዚህ ነገራቶች ምን ያደርጋሉ ለሰው ልጆች ይከብዳሉ በዚህ በሚከብድ ነገር ነው ጀነት የተከበበው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እሳት ደግሞ ለነፍስ يعني ምቹ የሆኑ يعني በሸህዋዎች በስሜቶች የተከበበ ነው አሉና ይህን ጥንቃቄ ልታደርግ ይገባል ማለት ነው ሌላኛው اكثري من السؤال الجنه وتعوذي بالله من النار الله سبحانه وتعالى جنة متأيكن أبزي عندهم الله سبحانه وتعالى كسات نسأن ديادرقشم الله سبحانه وتعالى انتيكي وليكن ذلك منك يعني هي لكانت مهونا اللبت واللقزي متازة والتريق الدايم مهونا اللبت لأن ذلك هو فوز سلوهنا مالتنا وقد قال سبحانه وتعالى فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز هنا فوز مالتنا إهنا فلا موتات الدلنينة مالت إهنا فمن زحزها عن النار كاسات من على يتراك كاسات يراك وادخل الجنة أسا جنة يقباسو فقد فاز برقت من هنوال الدلنيا هنوال عملتوال ألفوال مالتنا سلازي هو اللي الله سبحانه وتعالى جنة للتيك يقبال الله سبحانه وتعالى كاسات نسان ليادرقشم الله سبحانه وتعالى للتأييك يقبال مالتنا ليلانيو إذا سألت الله الجنة الله ستأييكي فاسأليه ثلاثا سوستقزي الله سبحانه وتعالى جنة تأييكيو واستعيذي بالله من النار ثلاثا سوستقزي كأساتم الله سبحانه وتعالى نتبكش تأييكيو وقد قال صلى الله عليه وسلم في حديث أنس رضي الله عنه من سأل الله الجنة 3 مرات قالت الجنة سوستقزي الله سبحانه وتعالى جنة نتيك سو جنة من تلالج اللهم أدخله الجنة الله جنة أسقبه تلالج ومن استجار من النار كاساتم الله سبحانه وتعالى أن يتبقوا سوستقزي الله يا سو من تلالج اللهم قالت النار اللهم أجره من النار الله كاسات تبقوا تلالج مالتنا سلازي
ይህን ዱዓ ልታደርጊ ልታበጂ ይገባል ማለት ነው። ሌላው ኢንቲባህ ልታደርጊ ይገባል። ኢንቲባህ በጣም ጥንቃቄ ልታደርጊ ይገባል። فإن الموضوع مهم ስለሆነ ማለት ነው። ጉዳዩ ሙሂም ስለሆነ والخطر شديد ስለሆነ አደጋው يعني ኢንቲባህ ልታደርጊ ይገባሻል። በጉዳይሽ ላይ ትኩረት ልታደርጊ ይገባሻል። وأن تجعلي طلب الجنة هو مقصدك جنة من لتدرجي جبال مقصدك يعني غايش علامش لتدرجي جبال مالتنا وأن تعملي لذلك بجد ونشاط ورغبة بفلاقوت بنشاط يهن جنة لماغنيت انكسكاسي ما درجي جباشال مالتنا وقد قال صلى الله عليه وسلم في حديث عمران من النبي صلى الله عليه وسلم حديث عمران لي أن أقل ساكن الجنة النساء رواه مسلم باس الله في حديث لي النبي صلى الله عليه وسلم منالو تنش يهونو جنة ميغنيو أكالوች ሴቶች ናቸው النبي صلى الله عليه وسلم إذا ለዚህ ሲባል ምን ማድረግ አለብሽ اجتهاد ማድረግ አለብሽ በነሻጥ በጉጉት በፍላጎት ወደ ጀና የሚወስድሽን እንቅስቃሴ ስራዎች ልትሰሪ ይገባሻል ማለት ነው። ሌላው ኩኒ على حذر من النار ከእሳት يعني ጥንቃቄ ልታደርጊ ይገባሻል። የእሳትን ስራ ከመስራት ወደ እሳት የሚያስገቡ ስራዎችን ከመስራት ጥንቃቄ ልታደርጊ ይገባሻል። በምን ከተባለ بمحاسبة نفسك ነፍስሽን ሙሐሰባ በማድረግ በመተሳሰብ በትናንሹም በትላልቁም ጉዳይ ላይ ነፍስያሽን በመተሳሰብ በሁሉም ጉዳይሽ ላይ ራስሽን በመመርመር ከእሳት ልትጠብቂ ይገባሻል ማለት ነው። لأن كثيرا من النساء لا تفكر في العواقب በብዛት ሴቶች عاقبውን የመጨረሻውን ነገር አይመለከቱምና وانما يفكرون في الحاضر አሁን ስላለ ጉዳይ ነው يعني ትኩረት የሚያደርጉት ማለት ነው። ምንን የተመለከተ ዚና الدنيا የዱንያን ጌጣጌጥ የዱንያን መጣቀሚያን የበለጠ ትኩረት ስለሚያደርጉበት ማለት ነው። የበለጠ ትኩረት የሚያደርጉት ስለምንድነው? ስለ ዓቂባ ስለ መጨረሻው ህይወት ሳይሆን የሚያስቡት ዱንያ ላይ ስላለችው ጌጣጌጥ ነው የሚያስቡት። ስለዚህ حذر ልታደርጊ ልትጠነቀቂ ይገባሻል ማለት ነው። መልካምን መስራት መልካምን ማብዛት አለብሽ ማለት ነው። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይህን ሲገልጹም ብለዋል እኔ ጀነትን አየዋለሁ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም فرأيت أكثر أهلها الفقراء ببزات ማንን አየዋለሁ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም الفقراء مساكينዎችን አየዋለሁ وطلعت في النار እሳትንም አየዋለሁ ከዛ ምን አሉ فرأيت أكثر أهلها النساء በብዛት ማንን አየዋለሁ ሴቶችን አየዋለሁ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ስለዚህ اجتهدي في طلب الجنة بالمسارعة إلى كل عمل صالح في الليل أو النهار ጥረት አድርጊ ጀነትን ለማግኘት ወደ ጀነት በመቻኮል መልካም ስራን በመስራት በቀንም በሌሊትም መልካም ስራዎችን በመስራት ወደ ጀነት ልትቻኮል ይገባሻል። وتزودي بتقوى الله في كل وقت በሁሉም ወቅት ላይ ተቅዋን ልትሰነቂ ይገባሻል። واصبري على الطاعة طاعም ላይ صبر አድርጊ حتى وإن ثقلت على نفسك ነፍስሽ ላይ طاعة ብትከብድሽም اصبري صبر أدرجي لمن كتباله فالعمر قصير والموت قريب عمر قصير نو أدمي عجر نو موت جن من دنو قريب نو ولا تشنم قرب سلهونه يهان أدرجي مالتنو والجنة قريبة والنار قريبة ولتم قربناتشو جنتم قربنو أساتم قربنو سلزي من ما درج اللبش ولا جنة ما تشاكل اللبش لجنة مسرات اللبش. وقد قال صلى الله عليه وسلم في حديث أبي هريرة لي النبي صلى الله عليه وسلم منالو ما رأيت مثل النار نام هاربها ولا مثل الجنة نام طالبها منالو اندسات عليهم النبي صلى الله عليه وسلم نام هاربها أمي شاشات أكل من البات يتنيابات يهونج ولا مثل الجنة عند جنتم عليهم نام طالبها فلاقي وامتنيابات مالتنا سلساتنا قالن
ስለ እሳት አስፈሪነት እናውቃለን ስለ አላህ Subhanahu Wa Ta'ala ቅጣት አስፈሪነት ከባድነት እናውቃለን ነገር ግን ከዛ ነገር يعني የሚጠብቀን ነገር አንሰራም ማለት ነው ወይም ደግሞ ያ ሁላችንም እንምንፈራው ጉዳይ እምንሸሸው ጉዳይ ሆኖ ሳለ ተኝተናል ማለት ነው በተቃራኒው ጀነህ ደግሞ ሁላችንም የምንፈልጋት ጉዳይ ነች የምንፈልጋት የምንጓጓላት ጉዳይ ሆና ሳለ እሷ ላይ ምን ብለናል ተኝተናል ማለት ነው النبي صلى الله عليه وسلم يعني حديث ابن مسعود اللي عندما من النبي صلى الله عليه وسلم الجنة أقرب إلى أحدكم من شراك نعله والنار مثل ذلك النبي صلى الله عليه وسلم جنة عندنياتو زند عندما قربنا تشالو عند يعني شراك نعله ጫማ يعني እንደ ጫማ ማሰሪያ ወይም ጫማውን እንደሚያስገባበት يعني የጫማው ማስገቢያ በዩ የጫማው ማስገቢያ እንደዛ ያህል ጀና ምንድነች ቅርብ ነች አሉ ወናሩ مثل ذلك እሳትም እንደዛው ቅርብ ነች አሉ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ يعني ሰዎች መልካምን ስራ ከሰሩ አላህን Subhanahu Wa Ta'ala የሚያስደስት ስራዎችን ከሰሩ አላህ Subhanahu Wa Ta'ala ጀነትን አዘጋጅቶላቸዋል ጀነት ሰዎች ይሆናሉ ማለት ነው የአላህ Subhanahu Wa Ta'ala rahmat እዝነት ታክሎበት ማለት ነው እሳትም እንደዚያው ነው እሳትም ቅርብ ነች አሉ ወደ እንዳቸው ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም حرام ይሰራል የእሳት ስራ ነው የሚሰራው ያታላል የእሳት ስራ ነው ማጭበርበር የእሳት ስራ ነው حرام ዝሙት ሌሎም ኸምርም ሙዚቃም ሌሎችም ነገሮች يعني ምንድናቸው ወደ እሳት የሚያስገቡን ስራዎች ናቸው ማለት ነው እነዛን ነገሮች ልትጠነቀቅ ይገባታል አንዲት ሙስሊም ማለት ነው ومعنى الجنة أقرب جنة قرب وسبال هي كناية عن سهولة دخولها لمن أطاع الله سبحانه وتعالى لتجزى أكل بتأم يعني قربنا قللنا لما لتنو بزع مثال يامتو أحدكم من شراكنا عليه عند قرج عما ماسكبيو قللنا وكذلك النار لمن عصى أساتم عند الزو الله سبحانه وتعالى لامت أكل عند الزو قربنች አሉ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ ይህን ነገር ከፊት ለፊትሽ አድርገሽ ለይል ወነሃር በሌሊትም በቀንም አላህን Subhanahu Wa Ta'ala ልታመልኪ አላህን Subhanahu Wa Ta'ala ልትገዚ አላህ የሚወደውን ስራ ልትሰሪ አላህን የሚያስከፉ ስራዎችን ደግሞ ልትርቂና ልትጠነቀቂ ይገባሻል ማለት ነው በተለይ طلب العلم ላይ የምታሳልፉ የምትሆኑ ሰዎች يعني ሴቶች ቁድዋ ልትሆኑ ምሳሌ ልትሆኑ ይገባል ማለት ነው ከናንተ ውጪ ላሉ አካሎች በሙሉ ባለባበስም ሊሆን ይችላል ባነጋገርም ሊሆን ይችላል በሁሉም ተሰሩፋታችሁ እናንተ መልካም ምሳሌ ሰዎች እናንተ ተናግራችሁ ሳይሆን ሳትናገሩ ያላችሁበትን የዲን ሁኔታ ያላህ ያላችሁበትን ጸባይ ያላችሁበትን ባህሪ ያላችሁበትን መንሃጅ ወደው ሳትናገሩ ወደ እናንተ ሊጠቁ ማድረግ የምትችሉ ሴቶች መሆን አለባችሁ ማለት ነው ይህ يعني ዳዕዋ ነው ለእናንተ ዳዕዋ አንድ ሰው ስለተናገረ ብቻ አይደለም ሳይናገር በዝምታው ሰዎችን ጥሪ ማድረግ ይችላል በባህሪው ለሰዎች ጥሪ ማድረግ ይችላል መልካም በመናገር እንደዚሁም መልካም ተሰሩፋቶችን እንቅስቃሴዎችን በማድረግ ጓደኛ ለጓደኛ ሊሆን ይችላል ጓደኛ ከውስጥ يعني ተማሪ ከአስተማሪ ጋር ሊሆን ይችላል ተለያዩ ሙዓመላዎች ላይ ከጎረቤትም ጋር ሊሆን ይችላል ሙዓመላዎች ላይ መልካም የሆንሽ ሴት መሆን አለብሽ ጥሩ ምሳሌ መሆን አለብሽ ትላንትና ብለናል طلب العلم يعني ثمرው ፍሬው ምንድነው አለን ስራ ነው ተምረሽ ያን ነገር ልትሰሪበት ይገባል ስለ ሒጃብ ከተማርሽ በሒጃብ ልትሰሪበት ይገባል
የእውነት ሂጃብ ለባሽ መሆን አለብሽ ለማንኛውም ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala በሰማነው የምንጠቀም ያድርገን ካበዛሁባችሁ ነሲሐውን አፉ በሉኝ ሱብሃነከ اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك